انہاں کوں کڈھݨ میں منتاں کرݨ لڳیاں۔ توں ٻہوں وݙی زیادتی کیتی ہے قسم نال۔ اڄ پورا 8 ݙینہہ تھی ڳئے ابلے پئے۔ جوشا پکسی، جوشا پکسی، ݙو ݙو نہیں پکدے میرے کول۔ میرے کول پھڑکدے پھڑکدے ݙو ترے ڳالھیں نہ سݨ کھڑو۔ آپ سوانجݨ نہیں بنائی؟ میں کھوہ توں تھکی ہوئی آئی ہاں۔ السلام علیکم، میں ہاں نادیہ، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل نادیہ عمران فیملی۔ امید کریساں تساں سب ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اللہ تہاکوں سب کوں خوش رکھے، آباد رکھے، ہسدے رہو، وسدے رہو، آمین۔ بسم اللہ پڑھ کے اپݨا برانڈ نیو ولاگ شروع کرینے ہیں۔ تے اڄ دی جیڑھی روٹین ہوسی، انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں۔ تے اڄ ولاگ دیر نال شروع کیتے کیونکہ میں ڳئی ہوئی ہم اپݨے گاؤں، ایمرجنسی ہن تے ونڄݨا پئے ڳیا، ضروری ہے ونڄݨا۔ تے اتھوں دیر نال آئی ہاں تے ہݨ آئی ودی ہاں تے ہݨ میں آکھیا کیوں نہ یوٹیوب فیملی نال اپݨے جیڑھی اڄ دی روٹین ہے او شیئر کروں تے انہاں کوں دعا سلام کروں، ہیلو ہائے کروں۔ تے میں ہݨ بݨیندی پئی ہاں آلو تے مٹر دا سالن۔ سبز لہسن میں چھل کے رکھ ݙتے تے مٹر میں کڈھیندی ٻیٹھی ہاں، آلو وی چھلے پئے ہن، ٹماٹر وی کٹ کے رکھ ݙتے۔ سالن بݨیندی ہاں تے آلو مٹر دا سالن پکیندے آں کٹھے کھڑ کے۔ میری یوٹیوب فیملی میرے نال کھڑسی تے گپاں شپاں لیسوں۔ تہاکوں میں آ کے، جلدی جلدی میرے چینل کوں سبسکرائب کرو، میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب کرو جنہیں کائنی کیتا، تے لائک کرو، شیئر کرو۔ اگر ویڈیو ݙیہدے وے تاں چینل کوں مہربانی کر کے سبسکرائب وی کر ݙتا کرو، بہت مہربانی ہوسی، تہاݙی محبت ہوسی۔ تے ہݨ چیزاں تیار کر گھنوں، ول سالن بݨیندے آں تے انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں۔ Welcome back. میں سالن بݨیندی کھڑی ہاں، مٹر میں فرائی کریندی کھڑی ہاں، حالی مسالہ نہیں گھتا، او گھتیساں۔ تے سالن بݨیندی ہاں، آٹا مل کے رکھے، روٹی پکیساں، ٻالاں کھاݨا شاݨا کھوا ݙینا۔ عمران صاحب نال میری بحث چلدی پئی ہے کہ جی تساں شیو نہیں کریندے پئے، کٹنگ نہیں کریندے، تاں عمران صاحب دا چہرہ ݙکھاواں۔ اتنے بھبو بݨے ودن، اتنے بھبو بݨے ودن، جیندی انتہا نہیں۔ تے میں انہاں کوں کڈھݨ میں منتاں کرݨ لڳیاں کہ جی شیو کرواؤ تے کٹنگ کرواؤ، لیکن میری ڳالھ سݨدے نہیں پئے۔ یوٹیوب فیملی، تساں سمجھاؤ، تساں ساݙی فیملی ہو، انہاں کوں سمجھاؤ جی، کٹنگ وغیرہ کرواون، شیو بݨواون، کرواون ذرا، کوئی مطلب پھپو شپو بݨن، اتنا ڈراوݨا چہرہ بݨائی ودن۔ میں منتاں کریندی ودی ہاں کہ پلیز خود کوں ٹھیک کرو، لیکن میری نہیں سݨدے۔ تساں آ کے ݙیکھو، میں تہاکوں شکل ݙکھیندی ہاں ہݨے، پلیز ݙر نہ ونڄے۔ اے اندر۔ استغفر اللہ۔ ہک عمران صاحب، تہاݙا وال ودھے ودن، تہاݙی شیو ودھی ودی۔ میں آہدا اے وال بابا بݨے ودے ہو۔ سݨو نا، اے وال ہوون، ٹھیک ہے؟ جی ہاں۔ اے مچھاں ہوون۔ استغفر اللہ۔ ویسے ہک ڳالھ ہے، آہدے ہن کہ تہاݙے ہک دادا جی دی، اللہ انہاں کوں جنت وچ جا ݙے، مغفرت فرماوے، کہ تہاݙے کوئی دادے جی دی نا مچھاں ایویں ہن۔ میرے دادے دی۔ ہن؟ میرے اپݨے دادے دی۔ اچھا، اچھا، میں ویسے اپݨے وݙیریاں کوں سݨنی ہوندی ہاں کہ ایویں ہن۔ مطلب، یار، تساں اپݨے وݙیریاں والا شوق پالݨا چاہندے ہو۔ مچھاں نہیں ہوون، ٹھیک ہے؟ اڄ کل میں بݨا ودا میراثی، ٹھڈ بہت زیادہ، دل نہیں آہدا کہ کٹنگ کراواں، شیو کراواں، وال کلر کراواں، دھاواں۔ دل آہدے بسترے پئے رہوں، چپ کر کے روٹی تھئی ملے۔ او تے ملدی پئی ہے۔ یا اپݨے کوئی کم ونڄاں، کوئی کم کرو، جتنی ٹھڈ پوندی پئی ہے۔ پکڑو ذرا پلیز، اے پکڑا ہے، ہیلپر ہے۔ لیکن عمران، بیویاں دا وی دل آہدے کہ سامݨے جیڑھا او یار، شادی تھی ڳئی ہے، شادی تھی ڳئی ہے، لیکھے ودھی ڳئے۔ ہݨ ایہا ہی شکل ہے، ایہا ہی منہ ہے، ایہا ہی ہݨ سب کجھ ہوسی۔ ہاں، صحیح ڳالھ ہے، بھائی تے نہیں سڳدے ہݨ۔ اللہ میاں عمران صاحب کوں سمجھ ݙیوے کہ اساݙی آکھاں من ونڄن۔ صحیح ڳالھ ہے کہ ادھے ٻڈھے تھی چکے ہیں، بندہ کیا کرے؟ اے جی میری چھمک چھلو۔ یہ ہے چھمک چھلو۔ عمران، یہ کیا؟ یہ دیکھو، مو، مو، مو۔ او چل، چل۔ وݙی آئی۔ بیگم، توں ٻہوں وݙی زیادتی کیتی ہے، قسم نال، ٻہوں وݙی زیادتی۔ ول کہیں۔ میں چس لڳی کھڑا ہم سہانڄݨے دی۔ ٹھیک ہے؟ تساں عورتاں اڄ ݙینہہ کیڑھا توں ایسے پہاڑ ٹوٹے ن، ٹھیک ہے؟ اچھا۔ ٹھیک ہے؟ ورڈنگ میں سدھی کر۔ میں سوانجا کڈھ کے رکھا ہی، میں گوشت کڈھ کے، بھاویں میں بھل کے دیسی مرغی دا گوشت کڈھ کے رکھ ݙتے۔ ٹھیک ہے، گوشت تاں کڈھا پیا ہی نا۔ سالن کوں دیر لڳ ڳیا، ول تساں آکھو کیڑھے عقل پاوے کڑدے کھڑن، کیڑھے وݙے پاوے ڳلدے کھڑن جیڑھے حالی تک نہیں ڳلے۔ نہیں، مرغی دا گوشت پیا ہی۔ صرف 3 مہینے دا چکر آوے ہا، گوشت پگھل ونڄے ہا۔ صحیح ڳالھ۔ صرف نیتیں دے وٹے ہن تہاݙے۔ بھئی کوئی ڳالھ نہیں، بھئی ہاں، میرے مرد نے کس واسطے فرمائش کیتی ہے؟ اے ڳالھ نہیں۔ فرمائش کیتی ہے سہانجڑے دی۔ اڄ پورا 8 ݙینہہ دی ابلے پئے فریزر وچ۔ تو سالا یہ دکھ کاہے ختم نہیں ہوتا بے؟ اے روز پکیندی پئی ہے۔ عمران صاحب، اتنی کیوں اپݨے کیتے ہمدردیاں سمیٹ تے کھڑے؟ ہمدردی دے لائق ہاں میں یار۔ دیر سے آکھو رن پکا ہی نہیں ݙیندی۔ ول اتے آہدی ہے، ول کوڑ نال مریندی ہے۔ آہدی ہے، عمران صاحب دی فرمائش تے پکدا پئے۔ اے آلو مٹر وی عمران دی فرمائش تے پکدے پئے، یوٹیوب فیملی۔ میری فرمائش تے پکے نا، تے سہانجڑا پکیا۔ آلو مٹر نہ پکیا۔ کل انشاءاللہ سہانجڑا پکا۔ اڄ کڈھ رکھے نا۔ کل چاول ہی تھوڑے پکائے چا۔ عمران، میں کیا مطلب؟ نہیں، شکریہ، کوئی چاول نہیں۔ صرف ہک شے پکسی، جو شے پکسی، ݙو ݙو نہیں پکدے میرے کول۔ ہاں جی، welcome back. سالن میں بݨا کے آلو مٹراں دا۔ تے ہݨ میں بݨیندی کھڑی ہاں روٹی، کیونکہ ٻالاں کوں وی بھکھ لڳی ہے، عمران کوں وی بھکھ لڳی ہے، انہاں نے انسولین لا ݙتی ہے۔ حالی میں انسولین کائنی لائی، شوگر چیک کرائی ہے۔ اچھا۔ الحمدللہ شوگر فٹ ہے پئی۔ الحمدللہ۔ ٹھیک ہے۔ تے ہیں خوشی تساں نا میکوں ݙو مونڈکݨے مونڈکݨے مٹھے پراٹھے بݨا کے ݙیو اڄ۔ اڄ تاں چس آوݨی، ایویں روٹی منہ وچ گھتاں تے ایویں لوشے لوشے ہو جاوے۔ کروینی میں تیری لوشے لوشے۔ یار، الحمدللہ شوگر فٹ کھڑی ہے۔ چلو۔ ہݨ اتنا تاں میرا حق بݨدے۔ اگر فٹ کھڑی ہے تاں ایندا کیا مطلب ہے؟ کوئی وگاڑ نہیں ہونا۔ نہ، نہ۔ چلو، ہک بݨا کے ݙیو چا پراٹھا یار۔ سوری۔ میری مٹھی مٹھی۔ خبردار۔ اور میری۔ کون ہیں یہ لوگ؟ کہاں سے آتے ہیں یہ؟ سونی مٹھی۔ لاوݨ دی ضرورت کوئی نہیں۔ یار، رن کوں بندہ مکھݨ نہ لیسی، ٻیا ٻئی ونڄ کے رن کوں مکھݨ لاوے بندہ۔ تہاݙی رن اڳے موٹی ہے، مزید مکھݨ لا کے موٹا کرݨ دی ضرورت کوئی نہیں۔ اچھا۔ مکھݨ نہ لاؤں؟ نہیں، شکریہ۔ چلو، مٹھی روٹی تاں پکا ݙیو یار۔ ایویں پھڑکدی پھڑکدی۔ تساں خوامخواہ میرے کول پھڑکدے پھڑکدے ݙو ترے ڳالھیں نہ سݨ کھڑو۔ ہاں، سݨواؤ، سݨواؤ۔ ہاں، سݨواؤ، کیا سݨویندے ہو؟ بڑی مہربانی، میں کجھ نہیں سݨوا سڳدی۔ ہݨ یعنی کہ تہاݙی انکاری ہے، تساں میرے کوں مٹھا پراٹھا نہیں بݨا ݙیندے۔ صاف چٹی۔ یعنی کہ میں ول ٻہہ کے نا چینی دے پھکے ماراں ول۔ یس۔ او وی اگر تہاکوں مل ویندے تاں ضرور مارو۔ ہیں؟ اے چینی تاں میرے کوں مل ویسی۔ اے چینی کھڑی نہیں مٹھی مٹھی۔ او مٹھی۔ ہاں، ہݨ فٹافٹ روٹی بݨاؤ تے روٹی ݙیو۔ انسولین میں لا گھناں، ٹھیک ہے؟ ہاں جی بیگم۔ دیکھو، میری دھی وی آ ڳئی، ہوں کوئی بھکھ لڳی کھڑی ہے۔ بس۔ جلدی کرو۔ میں بھا بند کر ݙتی ہے۔ ہاں جی، کیا ݙیندے پئے ہو؟ آلو اور مٹر۔ آپ سوانجڑا نہیں بنائی؟ سوانجڑا بنا رہی تھی، پھر نہیں بنایا۔ ہاں جی، آپ بھی سوانجڑے کی چس رکھ کے آئی ہو؟ تیری ماں نے ٻہوں وݙی زیادتی کیتی ہے، ݙیکھ گھن، آلو مٹر سالن پکا ݙتے۔ یار، میں اس وقت نہیں، پاپا نے گوشت بھی غلط نکال کے رکھا تھا، دیسی نکال کے رکھ دیا ہے۔ اور دیسی نہیں، دیسی نکال دیا تھا۔ اوون میں اگر وہ دوسرا گوشت جو پڑا ہے، چکن والا، اوون میں 3-4 منٹ میں اس نے پگھل جانا تھا۔ اور پھر سوانجڑا اتنا برف والا تھا جس کی انتہا نہیں۔ کب پگھلتا، کب میں بناتی۔ میں سوانجڑے کا ٹیسٹ۔ میں خود سݨائی چس رکھی کھڑم، تیری ماں نے بڑی موج زیادتی کرتی ہے۔ اچھا، چلو، فجر کو ہوتا ہے بس۔ اور ویسے بھی سوانجڑے میں لسی ڈلتی ہے، دہی تو ہے نہیں اتنی۔ دہی پئی آئی۔ تھوڑی ہے نا، ماشاءاللہ سوانجڑا۔ یار دیکھو فریج میں، عائشہ، دیکھو، دہی دیکھو، کھولو اسے۔ یہ دیکھو۔ تھوڑی سی ہے۔ یہ یار، یہ دیکھو، یہ دیکھو بیگم، یہ پئی ہے۔ تھوڑی ہے۔ نہیں، نہیں۔ اچھا، یہ دیکھو، یہ دیکھو، یہ۔ یہ کیڑھی؟ یہ دہی تے نہیں۔ یہ دہی ہے، میں ہݨ گھن کے آیا ہوں۔ اچھا، تساں میرے کوں ݙسو ابھی۔ تو میرے کوں ݙسو آ، تہاݙی اپݨی نیت خراب آئی۔ یار، میں کھوہ توں تھکی ہوئی آئی ہاں۔ نہ، اتھاں تساں کم کیتے ہل ویندے رہ ڳئے ہو۔ جیویں اتھاں ابو دی جا تے نا، توں ٹریکٹر چلا کے آئی ہے، ٹیوب ویل چلا کے آئی ہے، ہل وہا کے آئی ہے۔ اللہ رحم کرے، میں ہاں، کݨک توں اتھاں میرے کول کوئی کم کروایا؟ نہ، اتھاں کݨک لڳدا، توں کھیتیں نویں بو کے آئی ہے۔ بس کرو، کݨک تھی چکی ہے۔ نہ، کݨک تھی چکی ہے۔ کم دا نہیں پتہ، او نہ کرو نا۔ نہیں پتہ نا، تہاکوں پتہ ہے نا۔ چلو، تساں اپݨا کم کرو، جیڑھا تہاݙا کم ہے پیا روٹی دا۔ ساکوں بکھ لڳی ہے۔ میری دھی کوں بکھ لڳی کھڑی ہے، اوکوں بکھا ماری کھڑے ہو۔ میری روٹی ہے؟ میری۔ میری دھی میرے واسطے روٹی گھن کے آئی ہے۔ میں صدقے، میں صدقے۔ جی الحمدللہ روٹی بݨا گھدی ہے، ٻال وی کھاندے بیٹھے ہن، انہاں کوں وی ݙے گھدی ہے۔ تاں عمران صاحب جیڑھے ایݙی دھاڑ دھاڑ گھتی بیٹھے ہن، اے وی روٹی کھاندے بیٹھے ہن۔ انہاں کوں توں زیادتی کرݙتی وی، سوانجا نہیں بݨایا، انہوں میرے کوں مٹھا پراٹھا نہیں بݨا کے ݙتا۔ او تے میں ٻہوں اچھا کیتے مٹھے پراٹھے والا۔ سوانجا نہیں بݨایا، اوندے کیتے sorry, sorry. Sorry, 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 sorry. کیونکہ او انہاں نے کھاوݨا نہیں مٹھا پراٹھا، ایں ڳالھ میں انہاں کوں نہیں بݨا کے ݙتا۔ تے سوانجا ہا، او میں نہیں بݨایا، او انشاءاللہ کل بݨیسوں۔ تے میں اتھاں کھاندی پئی ہاں جی مالٹے تے امرود، کیونکہ میں روٹی کھا کے آئی ہم کھوہ توں، ایں ڳالھوں میرے کوں بکھ کائنی۔ اتھاں ہی کرینے ہݨ اپݨی ویڈیو دا اینڈ۔ انشاءاللہ کل نویں برانڈ نیو ویڈیو نال تہاݙے نال ملاقات تھیسی انشاءاللہ تعالیٰ۔ تے اپݨا ٻہوں زیادہ خیال رکھے۔ اگر میری ویڈیو اچھی لڳی ہووے تاں میری ویڈیو کوں لائک کر چھوڑے، میرے چینل کوں سبسکرائب کر چھوڑے، زیادہ توں زیادہ شیئر کرے، گھنٹی دا بٹن دباوݨا بالکل نہ بھلے تاکہ میری نویں آوݨ والی ویڈیو دا نوٹیفیکیشن تہاݙے کول جھٹ پٹ پہنچ ونڄے۔ اپݨا ٻہوں زیادہ خیال رکھے، میکوں، میری فیملی کوں اپݨے دعاواں یاد رکھے۔ اللہ تہاکوں سب کوں خوش رکھے، آباد رکھے، ہسدے رہو، وسدے رہو۔ السلام علیکم۔ اللہ حافظ کر ݙیو عمران صاحب، اللہ حافظ کر ݙیو۔ اللہ حافظ۔ کیا؟ ٻیا کیا آہدن؟ اللہ حافظ۔ ہاں، اللہ حافظ۔ ہاں، نہیں۔ اچھا جی، اللہ حافظ۔